لە حاجی ئۆمەرانەوە ڕوو دەکەمە ناوچە شاخاویەکانی دهۆک کە شەوی ڕابردوو بەفرێکی زۆر باریوە. با بزانین هەواڵەکان چین بۆ کردنەوەی ڕێگەکان لەوێ کە پەیامنێرمان مەسعود محەمەد لە دهۆکەوە لەگەڵمانە. ئەم کاتەت باش مەسعود، پێمان بڵێ کە ڕێگەکان بە چ شێوەیەکن، ئایا ئاستەنگ بۆ هاتوچۆی خەڵک دروست بووە لە ناوچە شاخاویەکانی دهۆک؟ بەلێ. یا دیارە کوش دیوارە پێلەکە باشە بەفرێ باریە تایبەتی دەڤەرێن چیایی و دەڤەرێن سنووری ژوانا ژی چیایە گارەی بەفرەکە باش باری بوو بەلێ ئاستەنگش بوو شوفێر و گەشتیاران دروست بوون ژبەر کو رێژەکە زۆر یا خەلکیش دهی چوونە سەرێ چیایە گارەی مەرەما بوراندنە دەمت خواستنەوە بەفرێ دا لێ پشتی نیڤرو دەست بارینا بەفرێ کرد و گەلەک شوی خەلکی مال وێرە هەتا درەنگی شەڤ هەندەک رێک هاتبوونە گرتنێ لە پاشیش رێکێن لای تیمێن ڕامالینا بەفرێ ڤە دیارە هەمی رێک هاتبوونە ڤەکرنێ لڤێرێ من مێڤانەکێ هەیە ژێ هێزا نەشوان یەحیا ئەو رێڤەبەرێ رێڤەبەرییا سەخبیریا رێک و پرا ل باژێرێ دهۆکێ لە زێدەترێ مە سەر ڤەکرنا رێک ئاڤێ سێدای نەشوانە گەش کەرمە خو بەحس کەی ئەو بەفرە هاتی رێژاوێ چەندە و چسان ژی چ رێک هاتبوونە گرتن؟ بەلێ پێشەکی بخێر هاتنا هوەتکەین بۆ زانین ئەڤە دیسە جارەکە دی ژ پێنجشەمبێ وەرە پێلەکا بەفر بارینی سنۆرێ پارێزگەها دهۆکێ ڤەگرتی تایبەت دەڤەرێن چیایی شوانا یاش خڕا پتر بەفر لێ باری دەڤەرە کانی ماسێە بۆ سەر زێڕی داخلی داخلی کانی ماسێ ڤێ جارێ نزیکی 25 سەنتیم حتا 30 سەنتیم ال مەرکەزێ کانی ماسێ بخۆ ناحیە کانی ماسێ هاتی سەر زێڕی حتا نوکە بەری هین بێن مە تیساڵە کری حتا 3 کیلومترای ڤە بوین بنی نزیکی 40 سەنتیما ئەز باوەڕ دکەم حتا دگەهنە سەری نزیکی 70 حتا 80 سەنتیما بەفر ڤێ جارێ ژی یا سەر زێڕی هاتی تیمێت مەد بەردەوام کاری دا ئەف ڕێگەت ڕئیسی ئەڤێت خەلک ئستخدام کەتن تایبەت دەڤەرەکانی ماسی هەمی دڤەکرینە ئەو. گارێ سەیدا شڤێدی هندەک مابوو ناواسێ ئەو چاوە بوو. بەلێ دهی ڕۆژا ئەینی بۆ خەلکێکی زۆر قەستا گەشتێ کربوو بۆ چیایێ گارەی سەعات دوونیف ئەس بخۆ هاتمە ئاگادار کرنش لایێ زۆر بەرز قایمقامێ قەزا ئامێدیێ ڤە گۆتی هندە خەلکی لوێرێ ئاسێ بووین هەر دەمل دەست تیما مە یا سیارەتیکا تەوارا ڤی خەلکی چۆ. بەلێ مخابنی ڤە ئەڤە چەندین جارە مە ئاماژە پێ کر ل پڕێکا تەلەفزیۆنە هەوە ژی پڕێکا چەندین ڕادیۆ مە گوتی دەمێ بەفر بارینێ هیڤی دکەین خەلکی مە قەستا ڤان دەڤەرێ چیایی نەکەتم تایبەت چیایێ گارە یەعنی ڕێگاوێ درێژاهیا ڤێ ڕێکێ 16 کیلومترە یەعنی 16 کیلومتر وەختەکێ زۆر پێ دڤێتن حەتا ئەف ڕێکە بێتە ڤەکرن و هەندی هاتن و چۆن یا خەلکیا سەر کری ئەف ڕێکە حەتا بۆ ئالیاتت مەش زەحمەت بیت هەمیت بیتە جەمەد یەعنی سمکێ جەمەدێ ئیحتیمالە 10 15 سەنتیمتر ژ بلی تو بەفرێ ڕاماڵی ت بیتە جەمەد بجا هاتن و چۆن واب زەحمەت بیتن. بەلێ سیدۆنکە چ ڕێکت گرتی ناماوێنە هەمی ڕێکت ڤەکرینە دووکێ. هەمی ڕێک ڤێگاڤکێت ڤەکرینە بەس شتی مە ئاماژە پێ کری ڕێکا خاڵا سەر زێڕی ئەو هێشتا جەماعەتت مە نەگەهشتینێ ئیحتیمالە دو ساعەتەکێ دی دو ساعەتەکێ دی کێمتر بەلکی بگەهنە وێ خاڵێ ژی. باشە و چ داخوازیەکش خەلکی هەیە تایبەتیە ڤەچنە چیای گارە وت ڕووژانە 900 بەفر بارین دا. هشتی من ئاماژە پێ کری داخوازا مەش خەلکی دەما بەفر پێلا بەفر بارینێ یا بەردەوام بیتن قەستا ڤان جیها نەکەن خۆ گیرۆ ژی نەکەن یەعنی هین ئیحتیمالە گەلەک پێ شاهدن دی شڤێدی تیمێت مە سەعات دو نیف حەتا گەهشتیە قەسرێ 16 کیلومترن حەتا سەعات هەفتی شەڤێ شنی گەهشتنە سەرێ گارەی بجا ژۆر دە هاتنە خارێ کت کتە تو ڤا سیارا ب زنجیرا و ب ئەو دیاش ناڤ ڤەفرێ بینیە دەرێ باور بکە ئیحتیمالە ئاخر کەس شوێرێ خلاص کری تەلەفۆن بۆم نزیکی ئیحتیمالە دەهێ بۆ دەه کێم چاریکەکێ بۆ گوتی ئەڤە مە ڕوحێت هاوڵاتیە مە کەس نەهێلان بەس مخابنی ڤە سێ چار سیارە کل گەل کۆستەرەکێ هەندێک شوا ئەب خوش کار کەت بوون ژی ما بوونە ئاسل وێرێ مە بەس یا اهتمامە مە پتر بۆ بۆ گیانێ هاوڵاتیە مە گیانێت وا هەمی مە خلاص کردن ڤێ سپێدێ ژی تیمامە یا تەوارێ چۆی دێ محاولەی کەتن ڤا سیاراش ڤێ ئاسێبینێ دەرباز کەتن. خێر هاتنە هوەت کەین و زۆر سپاس. Ez dawiyê amaje bi hûşdariyeka Rêveberiya Keşnasî Herêma Kurdistanê dam ku ev rûke hûşdariyek li ser peycê xwe yê Facebookê belav kiriye ku mij yan jî temeka zor li gelek deverên çiyayê bi taybetî ew deverên Gelek befir li dibarîtin dirust bûye ji ber vê jî daxwazê şofêra diketin ku pitir li ser xwe bin. Her dîsan bajêr ji dervê bajêrê Duhokê jî ew cadeyê çin deverên çiyayê ku gelek ji wana bûyne cemed daxwaz şofêra tête kirin ku pitir li ser xwe bin û pêgirî biryar û rênmayên. Hatin û çûnê bin. Belê zor spas bo Mesûd Mihemed li Duhoko legalman bûy.